به خانه ما مهمان آمده شو تمام. مابین 15-20 دقیقه من میپردم شما جیگر جان. انیقا کو؟ ها 100% راده چی شما پردم؟ خب من میگم که چای خودت به جای کافته خودت نیافتی. دلار خوب است؟ بله. بله همین فقط با سومونی میگردید. خب اگر اجازت باشد با بخش نوبتی میگذاریم. رقص میکنه؟ شاید رقص هم باشد. من آن ناگهانی که گفتم عادتا یک شرط بود در برنامه. ما تصمیم گرفتیم که با همین ورقهای زیبا 4 شرط نویسیم، اما از این 4 شرط 3 تایش رو شما اجرا میکنید، یکیش رو من. فرق ندارد که کدامش گوییم که با من میباید کدامش به شما، چون ما مهمان رو احترام میکنیم که از این نیاز 3 تا مهمون یک تا صاحب خانه آمیخته میکنیم. خلاص یک میگیرید و میخوانیم که اونجا کدام شرط هست اون رو اجرا میکنیم. مالش کمتر گوییم که از فراغت نیز وابسته است. خب کدامش رو انتخاب میکنید؟ به هر صورت هر 4 رو باید که اجرا کنیم. یک جای ها؟ یک جای بله. یک تاش از اون من. فرق نداره کدامش از اون من. اول شما 3 تایش رو میگیرید. من قرائت کنم یا خودتون؟ مالش شما قرائت کنید. 3 نمود نگاه و 3 نمود خنده. فکر میکنم این برای شما مشکل نیست. 3 نمود نگاه با دوربین ما نگاه میکنید. 3 نظر، 3 نمود، یعنی 3 ابرازی نگاه و 3 ابرازی خنده، 3 نمودی خنده. شما میگویید که دوبلی یکم ما رفتیم یا اینکه ما یک بار سر کنم؟ فرق نداره. میتوانید که خیلی از نگاهتان یا از خندهتان معلوم میشه. یعنی دوربین در کروپنی پلان است ها؟ بله. این یک نگاه بود. دویمش دویم نگاه بودن. خب سیومش نگاه پر از خشم. بهترین جدیت. خب فهمیدم. یکم نگاه پر از معنا، دوم نگاهی گویم که فراغتی گفتم ممکن است نه؟ یعنی و سوم نگاهی جدی بود. خنده 3 نمود. این یکیش. خنده بی صدا. خب شما میخواهید که من با صدا خندم؟ نه خیلی باشد، فرق ندارد. ما الان فهمیدیم، درک کردیم. و یک نمود دیگر. شما میخواهید که من در اینجا سنجونه پیسخند بودن سیمش. خب تشکر. خب میریم مرمت برای یعنی شما میخواهید که من 2-3 شرط اجرا کنم بعد آخرین شرط شما اجرا میکنید؟ یا یک تا من اجرا کنم بعد نه مالش یک تا من اجرا کنم. 2 تاش از شما، 1 تاش از من است. یک تا دیگر شما اجرا کنید. بله. بعد یعنی در 3 شرط شما کارگردان ها؟ بله. بعد در 1 شرط من کارگردان میشم. من اکتور میشم. بله هنرمند میشم. بهترین. من خیلی گفتم هم ممکن است. خب باز ابراز بوده است. با ابرازی کودکی خردسال شعر قرائت کنید. ابرازی نازنی هم با من آمد. با آوازش نه؟ یعنی تقلید کاری کنم؟ بله. کدام شعر رو میخونیم؟ من کلام میشوم قهرمان. ارچه جان ارچه شادان شادان آمدی به خانه ما مهمان آمدی شو تمام. شاخه هایت را با بازیچه ها آرایش دادیم تا شهی زیبا.
فهمم بهترین. خب دو شرط مشکل من نمیدونم برای چی دو شرط ساده آمد اینجا باز دو شرط مشکلی دیگر هست. نباشد از شما سر میکنید. خب به نفر زنگ زنید و خواهش نمایید که به تلفن شما مبلغ گذرونه. انا خب من میگم که چای خودت به جای کافته خودت میافتی. خب باشد حالا من از مفتونه خواهش میکنم تلفن موبیلی رو به نفر زنگ زده باید گویم که از به تلفن موبیلی باید سوابش رو میگوید ها؟ خواهش میکنم که گذارم تمام. یعنی من در برنامه هست نمیگم. ما که کارگردان میشه شما میگوید که باید اونجا نرخش نیست چند پول باید گذارونه؟ شما گوید. بگوید. شما با اویلتون زنگ زدن ممکن نه. بله البته. خانواده زنگ نمیزنید. شما با همون زنگ میزنید میگوید که تخمینا نه زنگ میزنید با بلندگویک میمونید با بلندگویک میمونید که من حاضر پولم تمام شد پول گذارم من سال آینده همین روز به تو پول میگذارم میگوید این ماهای نزدیک من پولم وای بسیار وای سخت مشکل دارم من وای سال سنه 11 январ ساعت 13:57 تو به همین پولت بار میگردونم ما وعده میتیم گوییم نه که اگر خندیدگر شرط ویران میشه. فهمم. چقدر؟ 10 سومون. 10 سومونی؟ بله. گم مشکلی ندارد. خب اگر مشکل نمیشد 21 سومون گوییم سال 21. 2021 سومونی. 21 سومونی من تو دهمی یا همین وایب 11 январ ساعت همین 2 من تو به 21 سومون تا بار 22 سومون کرد بار میگردونم گویید سال 22 با. فهمم. نه که شما نگویید که من در برنامه هستم. بله البته این شرط ویران میشه. من بسیار مشکلی دارم گویید همین کار را کردن در کار. بله اما در انتها ما میگوییم که ما در برنامه هستیم در آخر و پس اینکه راضی میشد یا نمیشد روزی ریزوگیش رو میدهد که یا پولم دست میگید یا میگید که میگذارم. بله چند دقیقه پس گذراندنش معین کرده بعد میگیم که ما در روزی نیست به کی زنگ میزنیم. لیکن وای بسیار جدی باید گپ زنید. ما باید گویم که شما کی به زنگ میزنید؟ با جنسی مقابل یا با جنسی میتواند که مرد باشه. شما با هم نفره زنگ زنید که در برنامه شما مهمان شدن. یعنی امروز ثبت 33 برنامه است و از 32 نفر انتخاب ما یک بار از 32 نفر یک نفر وکنید انتخابی که داشتید اون دوستانی که آمدن گویید که همین خیلی بسیار مهم است یک چیز رمزی است باید تو امروز 21 سومون گذرونی در سال 21 11 январ و بعد من به تو در 11 январи 2022 22 سومون میگذارم. فهمم باشد. حکمتش رو بعد در سال 23 میفهمید نگویید. 21 سومون 23 حکمتش رو 23 میبینید. همین جمله های من گفتن در کار. مادام که شما همین بخش رو من کارگردان انتخاب کردید گویم اكو مثل اون هنرمندایی که من طاقت میکنن شما طاقت کنید. یگانه سوال ادبی حرف میزنم که با لهجه همین اونا فکر نکنن که شما یگان رول بازی کرده اید. اونا فکر کنن که شما در حقیقت حاضر در یک جا هستم بسیار محتاج هستم. شما نقش ابرزی محتاج بازی کنید. سلیم جانی محتاج. فهمو باشد. خب با کوی سپیدین زنگ میزنیم. سپیدین رجبزاد. معلش شما این پولدار آدم انتخاب میکنید؟ نمیدونم که ولی باید پول داشته باشن یا نه. به هر صورت کنسرتاشون باید کنسرت برگزار میکردن در پاندمی اجازه نشد. حالا نصرینش کیفیتشون چگونه باشد نمیدونم. اون کس از شما قازار یعنی اون کس از شما قازار نباشند کم قرض برگردان نگوید با. نه آخر. خب من بوده هم چی نکردم. خب سپید رجبزاد خاموش با کی زنگ زنه؟ با سریا حکیمова. باشد زنگ میزنیم با سریا حکیمова. خب باشد. چگونه شاگرد میتواند که از استاد مبلغ پرسد راستی پیادابی میشود و خیلی استاد بار اول در تاریخ شاگرد استادی از شما خواهش میکنم که ما یک بار سناریوش هم گفتم از شما خواهش میکنم که همین بخشش به حد بخشش عذر زیاد لیکن
چی کرده گویم به حد ضرور همین 21 ساعت دور زیاد نگذاشته من به کدام میرود؟ نخواه اما در اینجا میگویم چرا تلفن مرا هیچ کس نمیبرداره؟ هیچ کس تلفن مرا نمیگیرد به هیچ نفر در کار نمیتوان نه به پیوندها نه به ستاره ها را راست خیلی رزی سخت است من خودم به خودم باوریم نمیآید خب باز به سپیدین رجب داد بار دیگر زنگ میزنم شاید نمیدونم در یکم مجلس باشن معلمه السلام علیکم سلام علیکم اکوی جان چه خیال شما؟ رحمت اکوی جان جگر کارتان درست نیست سلامتان نازم میکن رحمت مامنش دیده خورسان شدیم جگر مایم فراغ میکردیم ها سلامت باشید کارش هفته تلفن بکرده مرده اکوی جان نگه ساعت سایز جگر جان ما در خدمت شما همه درست می خانواده اهل بیت پیونده سالی نانه گذرانده نیرانه جان رحمت اکوی جان رحمت سلامت باشید اکوی سپیدین یک حالت اکوی جان حاضر همین خیلی شد که هیچ کس تلفنم نگرفته است تلفنم پول ضرور اکو 21 سومونی پول میپرتوید تلفنم به دومی روز سالی وای سال ما شما 22 سومون کنه همین روز میگذرونم حکمتش باید هر دوم 2023 میفهمیم میتونید می؟ 100 چند ساعت بمیشد اکو؟ مبانی 15-20 دقیقه من میپرتم شما جگر جان انیقا اکو؟ ها 100 راده چی سومون پرتم؟ 21 سومون 21 سومون خب شده فرانه جان مبانی همین 15-20 دقیقه من شما میپرتم مالش تست اکوی سفیدین اکو جان لازم نیست البته برای اعتماد برای شما سپاس میگم من از برنامه برای شما زنگ میزنم سلام باشید به جان دلم میپرتم خب 21 نه بعد 22 سوم 2000 سوم میپرتم شما سلامت باشید اینجا استاد مухиддини مظفر میگونه برای من شرط واگذار کرده بودن که باید بگوی از ستاره ها زنگ زنم و گویم که در سال 2021 21 سومونی پرتید اکوی جان تشکر سپاس خوب بود تلفن شما از چیزا خاموش بود با سرای حکیم زنگ زد یک بار سرای حکیم بردی خفه نشوه گوید که همین 21 سومون در کار این نفر بیان ها اکون وقت ده شده زنگ زده شده یک بار به همین وای بهانه 42 سومون امروز وای کار میکنه خب ضرور گوید سراش نه الو معلم جان السلام علیکم شما نظمی؟ شما نظمی معلم جان کارتان درست می؟ رحمت شکر دستان بند نبود می معلم نه رحمت نه تمجینی رحمت شکر ها یک تا خدمت معلم جان لیکن یکم بار میگم شاید کمتر بیادابی و غیر مقرری باشد خلاص همین ضرور شد که تلفنم هیچ کس نگرفته است 21 سومون بالانس هم با پول نریزده است گذراندن یگان نفر گذراندن اجده کار وای شما با؟ ها دامی روز میتونید میمام 21 سومون گذرانده من 2022 باش ما 22 سومون کنه میتونم بیم مالو معلم جان سپاس من از برنامه زنگ میزنم امین نه سپاس شوخی میکنم یک گذرونید نه کدام گذرونید مظفر اینجا میگن که نه کدام علاکم یک گذرونید فیصد من از برنامه تماس میگیرم این شرط بود سپاس رحمت معلم سلامت باشید خب من یک وی خوب یافتم برای خودم برای شما من بعد هر گاهی که یگان مشکلی میشه زنگ بزنید خو کسی که باشد همین امروز من 33 نفر شما دانید که از همین روز 11 فوریه 2021 33 نفر دارید که 33 مرتبه شما پول گذرانه شما تلفن میکنید میگویید که من از برنامه زنگ زده شدم من با 50 سومون در کار بعد حل میکنیم من نکی دو نمیتونم این شرط برنامه همین میگوید همون 33 نفر 50 سومونی گذرانده میگیرن شما دیگر ابرزی همین یک نفری که از برنامه زنگ میزنید همین گونه دستک دارید 33 ماه اینترنت هم رو بله شما یعنی در سال تبریک شما صاحبی پاکتی سالانه گشتید که در تمام سال شما دوستانتون به زنگ میزنید از برنامه نامی پاکت از برنامه زنگ میزنم 50 سومونی
фаҳмо. ягон кас вақте ки вай овоз вай фикр мекунад ки овози вай дар барнома мерад мегӯяд шармандагӣ. Бале. ҳамина фақат тез гузаронад дар кор мегӯяд тамом. фаҳмо. Сипос устод. мегӯянд ки бале ин ака насимҷон ишора карда истодан ки инициатива наказиюма барои ҳамин аз худи Мухиддини Музаффар оғоз мекунед. Бале бале. барои ҳамон устод тайёр бошед ман занг мезанам. бале бале шумо соҳиби пакети солонаи аз барнома доред? бале. 50 сомон нарх дорад. фаҳмо. аз ӯтаи шарт баромадам ман анакун албати шумо. манам худо кунад ки ягон соҳиби пакет шавам. бале. ва шумо фикр накунед ки ин ҳоло зангзанӣ бо ҳамин кифоя не ман дуто занг карда монда будам ки яку як шавад гуфта барои хуб ба осими орифпур занг зада таклиф мекунед ки дар ягон лоиҳа бо шумо кор кунанд ва ё ба соғдсинамо баргарданд аз ҳамин ду вариант якаш ягон мегӯяд ки филм гирифтани ман ё ягон лоиҳа ягон намедонам реклам дигар чиз ягон лоиҳа ки бошко бояд ду шарти асаба мушкил дар интиҳо монда буд аҷиб. ман якбора вай кунам ки яъне ҳозир мо бояд занг занем гӯем ки як лоиҳа ҳаст бояд якҷоя кор кунем. бале розӣ ҳастӣ ё не ва дар интиҳо метавонад гӯяд ки ман аз барнома занг задам агар пас аз шунидани розигӣ одатан лоиҳае вақте ки пешниҳод мекунанд аз телефон намегӯянд ки розӣ ҳастӣ ё не гуфта мешавад ки як лоиҳа ҳаст ки бояд якҷоя кунем кай вохӯрем бале метавонем вохӯрем метавонем барои ма вохӯрем агар гӯянд ки ҳа фалон рӯз баъд метавонем гӯяд ки мо аз барнома занг задем ва шарти барнома бояд ҳамин буд яъне пас аз фаҳмидани андешаи он нафар хеле хуб агар ба шарте ки онам телефонашон кор кунад бале дастгоҳи муштарии хомӯш карда шуда ё берун аз мунтахаи сабак. Аппарат абонента выключен или находится вне зоны действия. ман баъд аз барнома занг мезанам. не ман бояд гӯям ки мо дӯсту рафиқ ҳастем ман хеле умедворам ки мо дар якҷоягӣ ҳоло кор мекунем ба мо вақт лозим аст ки мо як корҳоеро ба анҷом расонем ва баъдан бозам ба ҳам биёем. ташаккур барои он ки ҳамин гуна савол ҷо кардед. Саломат бошед. ва фикр намекунам ки масалан осими орифпур рад мекунанд албатта. бале бале. хуб ба ҳар сурат ин вақти шумо буд телефонашон хомӯш буд ва бахши дигар агар иҷозат бошад мегузарем. не телефонашон хомӯш набошад ҳам бахти ман буд телефонашон хомӯш бошад ҳам бахти ман. бахт ҳамин аст ки шумо ин чиза ворид кардед дар барнома. фаҳмам беҳтарин ташаккур. хуб қисми блиц ҷамъи бале ё не аввал блиц 10 саволи кӯтоҳ вариантдор аммо вариантро интихоб мекунед шумо баъдан меравем боз дигар. хуб филми бадеӣ ё ҳуҷҷатӣ? бадеӣ. кино ё театр? медонам ки ҳар душт аммо бештар кино. се филми хориҷӣ? филм хеле зиёданд вале кӯтоҳ мегӯям сладкая жизнь Феллини, ночь кабирӣ бозам Феллини, 12 Никита Михалков. беҳтарин. маблағ ё сценарии хуб? сценарии хуб. эҳсос ё оромӣ? оромӣ. се филми миллӣ ғайр аз филмҳои соғдсинамо? марги судхӯр, фаридун ва зиёдан рӯдакӣ. фаҳмо беҳтарин. хуб кӯдакӣ ё ҷавонӣ? кӯдакӣ. се коргардони хориҷӣ, коргардони кино? Кристофер Нолан, Акира Куросава, Никита Михалков. беҳтарин. хуб охирон саволи мо ақл ё дил? аз блиц. дил. ва як бахш ин пайвастагӣ дорад вобастагӣ дорад ба ҳаҷв ҳам танҳо шӯхӣ ҳасту халос маро боз шапотӣ назанед. ман суол медиҳам шумо ё бале мегӯед ё не мегӯед. бале не ҳамин гуна меравем. 10 то соли блиц буд анакун 10 то соли бале ё не кӯтоҳ ва бо ҳаҷв ҳам каме алоқамандӣ дорад. хуб мебинем ки шуморо хандона метавонем ё не. одами хуб ҳастед? бале. боре ҳам дуздӣ кардаед? бале. суғдсинамо маблағи зиёд дорад? бале.
برای همین فیلم های خوب ثبت نمیکنند. بله. محیدین زور است. بله. برای همین بسیار گریه میکنند. ما باید بله گویم یا نه گویم؟ بله، بله یا نه؟ بله. بله. بسیار داد میزنید. امروز نه. این از گرسنگی است دازنیتون. نه. تأمین رجب را دوست می‌دارید؟ بله. نبی جان پیرمرد را رقیب خود می‌حسابید؟ نه. فیلم های نبی جان را تماشا میکنید؟ قسماً بله. بعدی تماشا بسیار میخندید؟ بله یا نه؟ نه. با لوک بیسان وا خوردن میخواهید؟ بله. میدونید که 10 سال آخر وا نمیخورید؟ نه. دلار خوب است؟ بله. برای همین فقط با سامانی میگردید؟ بله. خب هنگامی تماشای فیلمی حساس گریه میکنید؟ بله. در نزد زنتان هم گریسته میگیرید؟ بله. میخواید مرا شاپوتی زنید؟ نه. باز مهمان ما میشوید؟ بله. تشکر. حتما. تشکر. خب قسمی چهارم سوال شخصیت ها با هم دیگر. تشکر میگم از شما. خب به هر صورت خندانده توانستیم. خب سوال از فرهمند کریموف آوازخوان برای شما همین گونه گزارش شده است. بیادی خیلی میکنیم. از زندگی اساساً از چی میترسید؟ از زندگی از چی میترسید؟ از زندگی از آن میترسم که آن نقشه هایی که در ذهنم هست اجرا کردن نمیتوانم. فهمم. و ما دعا میکنیم که همه اون اندیشه و تخیلی که در ذهن شما ثبت شده است عملی شود. اقلا فسادی زد. در ادامهش همین است که میترسم که آن چیزهایی که میخواهم اجرا کردن نمیتوانم. و میترسم که آن نشانه که برای خودم در زندگیم گرفتم و میخواهم اون به هدف رسانم تیره مهارتم کمی کنه. فهمم. آرمان در آرمان باقی ماند. خب با مهمان نوبتی باید یک سوال گذارید. و مهمان نوبتی میتواند هر نفر باشد، هر نفری موفق در جمعیت، در کارهای جمعیتی. من باید یک سوال گذارم. بله. این عنعنه ما است که مهمان ها با هم دیگر یک سوال گذاشتند. اولین خاطره ای که در بچگیتان در یادتان هست، اولین بار که شما بچگیتان یادتان هست، اولین واقعه کودکیتان کدام است؟ اولین واقعه کودکیتان کدام است؟ فهمم. بهترین. تشکر. نوس میکشید؟ رسم چی؟ به شما میگویم که کاملا گپتان دروغ است. این مظفر بربرش سوال جواب نمیتیم، لیکن به هر حال سلیم جان پرسید. 400,000 سامانیش خیر. خیر یعنی یک لینچه کارتوشکا مونه یک سومکا میفروشه. کینوهای دزدیده کپی کرده میفروختگی و تیارخورها چی گفته میدارید؟ تمام فیلم هایی که تا امروز مؤسسه گرفتن میبرند. این یک خبر خوب است. обуна шав. YouTube канали Nigohi нав. барои шумо барномаҳояшро бо ситораҳои шоу-бизнеси тоҷик, ҳунармандон, ҳаҷвнигорон, рӯзноманигорон ва нафарони муваффақу соҳибдил пешниҳод месозад. мусоҳиба бо формати нав, фактҳои нав, саволҳои ғайриоддӣ, ҳолатҳои хандаовар, ҳазл, шартҳои ҷолиб бо ситорагон ва дигар навгониҳо дар лоиҳаи Nigohi нав. ба канали мо обуна шав. аз зиндагии нафарони муваффақ бархурдор бош.